تفضل. شكرا. استمعنا إلى كل الشروحات وكل التوضيحات في كل التوضيحات والشروحات القانونية، حتى لا أكرر البعض منها. شكرا. أقدم إضافة يعني ولو خفيفة في الموضوع. لا يمكن في دولة ما في العالم، لا يمكن في دولة ما في العالم أنه إنسان يتابع يعتقل بتهم خطيرة ويحقق معه لمدة لا تتجاوز 25 دقيقة. هذه فضيحة. لو جاء مرتكب الجريمة في الولايات المتحدة الأمريكية في أي دولة القانون، دولة ديمقراطية، سيحقق معه كل أجهزة الدولة وكل الأجهزة الأمنية، FBI CIA، يجوزك على طبيب نفساني، على طبيب عقلي، على مختص في كل، لأنك حجم الجريمة تتطلب فحوصات قانونية علمية نفسية عقلية، يعني على كل الأصعدة. تم اعتقال للمرة الثانية كريم طابو 24 سبتمبر. تم استجواب كريم طابو لمدة لا تفوق 25 دقيقة في 2 أكتوبر، يعني 6 أيام من الاعتقال. وكريم طابو ريح في الحبس أبري 6 أيام تحقيق، خلاص ريح في الحبس من 2 أكتوبر 2 نوفمبر 2 ديسمبر 2 جونفي 2 فيفرية 2 مارس. هذا ما تقدرش تعطي تفسير غير التفسير السياسي. ثم سواء إعلاميا أو سواء رأي عام، كثير من الناس يعتقدون أن كريم طابو توبع بسبب تهجمه بين قوسين، وهذه الكلمة أرفضها، على مؤسسة الجيش. ولكن في كلتا المحاكمتين تمت تبرئة كريم طابو من كل التهم المتعلقة بهذه المسألة. أمام عدم وجود أدلة وإثباتات أن كريم طابو قام بجرم ما، زادت تهمة أخرى على الملف، وهي قضية المساس بالوحدة الوطنية. كأن محاكمة كريم طابو على قضية المساس بالوحدة الوطنية هي محاكمة سياسية، هي إرادة تشويه سمعة مناضل سياسي. لا توجد تفسير آخر إلا محاولة إعطاء الانطباع للجزائريين أن كريم طابو مس بالوحدة الوطنية. وانتم على علم أن على مستوى خاصة التواصل الاجتماعي هناك نفوذ وهناك ناس تنشط في هذا الميدان، كأن تارة كريم طابو انفصالي، تارة أصله من تلك المنطقة أو ذاك، تارة إسلامي، تارة علماني، تارة، يعني كل الأمور تستعملها السلطة للمساس بسمعة الإنسان أو كرامة الإنسان. ثم في الأخير يعني هناك يعني ملاحظات عدة. في الأخير أنا أتساءل، وهذه الدلائل قد أسميها بدلائل قاطعة، أن في بعض القرارات الأوامر لم تأتي من جهة قانونية بل أتت من جهات غير قانونية. القرار الأول ولا الدليل الأول، كيف بنفس القاضي يحكم بعام نافذ ضد كريم طابو هو الذي يمضي قرار الإفراج على كريم طابو؟ مستحيل. نفس القاضي الذي يعني ينظم جلسة
هوليوودية يعني بأتم معنى الكلمة. ويأتي يوم سأعطي تفاصيل يعني جزئيات هذه المحاكمة. من بعد نفس القضية الذي قضى بحكم بعام حبس نافذ ضد كريم طابو، جاء وقت وين لأسباب مرتبطة بالسياسة هو نفس القاضي يعني يفرج على كريم طابو. هذا دليل أنه في بعض الأحيان في بعض القرارات قد تتدخل عوامل في اتخاذ قرار على مستوى العدالة. ثانيا، وتطرق الأخ توفيق إليها، هو أنه المتابعات يا جماعة الخير، الرأي العام اسمع، وكانت تدور لمدة أشهر، ولا تتذكروا في التواصل الاجتماعي أو حبسوه أو اعتقلوه أو مستدعي من المحكمة العسكرية، مستدعي من الجهة، مستدعي من أبري. كي درت طعن حقي في أمر الإيداع، راحت القضية إلى غرفة الاتهام. واش خذات قرار غرفة الاتهام؟ المنع من المشاركة في القضاء في الندوات الصحفية، المنع في ممارسة السياسة، حجز جواز السفر، والرقابة القضائية. واش دخل المشاركة في الندوات الصحفية مع التهمة الرئيسية، التهمة الموجهة؟ هذا دليل يكفي أننا نفهم عبر القرار غرفة الاتهام أن الأمر متعلق بامتياز مع السياسة أكثر مما هو متعلق بجرائم أو بالقانون. دونك هذه يعني حبيت كإضافة. في عجالة نحاولوا نجاوبوا الصحفيين حول القضايا السياسية. وشكرا. تفضلوا. الكلمة لكم. علي بوخلف، تفضل. أهلا وسهلا. J'ai deux petites questions. Une question politique. Vous avez un certain nombre de propositions dans la scène politique. Est-ce que le pouvoir réel, comme on l'appelle souvent, va être associé à cette feuille de route, ou vous souhaitez que cela soit adressé directement à l'opposition et aux acteurs du Hirak? La deuxième question est juridique. Les avocats ont énuméré les dépassements qui ont enregistrés. Est-ce que vous n'avez pas l'intention de déposer plainte concernant notamment les actes de torture que vous avez subis dans les locaux des services de sécurité? La première est que c'est une adresse que j'ai faite personnellement à l'opinion publique et à tous ceux qui peuvent influencer, qui peuvent contribuer à la mise en place d'un processus de mobilisation pour l'état de droit, pour la démocratie. Moi, je ne m'adresse pas au pouvoir. Je m'adresse d'abord à moi-même, je m'adresse aux Algériens, je m'adresse à tous les acteurs, à tous ceux qui veulent, qui plaident, qui travaillent, qui sont convaincus que la volonté populaire, que le rêve des Algériens de réaliser la mise en place d'un état de droit va se concrétiser dans des combats que nous allons mener ensemble. Il est évident que ce débat doit se dérouler dans un climat apaisé et que nous savons bien que nous avons des divergences politiques entre nous, mais nous avons l'obligation morale et politique d'ordonner nos priorités et de passer l'intérêt de l'Algérie, la mise en place d'un état de droit et le travail pour garantir une justice indépendante, et puis, comme je l'ai souligné, la mise en place d'un mécanisme électoral démocratique et transparent. Une fois nous avons mis en place un processus qui aboutit à ces normes, à la définition de ces normes et de ces règles du jeu qui soient opposables et imposables à tous, à ce moment-là, chacun de nous défendra ses idées, défendra son programme. Mais aujourd'hui, la priorité étant de sauver le pays d'un naufrage, d'une crise, d'une impasse intégrale que nous vivons, et créer
une dynamique, un déclic psychologique, en se disant à nous-mêmes et aux autres que nous allons être comptables devant l'histoire. Nous allons être comptables devant nos enfants et nous allons être jugés, pas sur les combats que nous n'avons pas gagnés, mais nous allons être jugés sur les combats que nous n'avons pas menés. C'est pour cette raison, il va falloir donc mobiliser et se mobiliser pour ce combat-là. Bien sûr que les forces du changement, ils sont là. Ils sont... vous avez bien vu que si ce n'était pas le Hirak, on n'aurait pas connu autant d'avocats qui ont du talent. Moi, je suis impressionné personnellement. Si le Hirak, finalement, a été un moment important qui a fait que la société s'était sentie libérée. Et il a libéré tout ce qu'il a de bien. Une énergie créative, positive, politique de mobilisation. Et bon, certains me traitent de populiste. Moi, ce qui m'intéresse, c'est de simplifier les choses. C'est de faire de la politique une chose à portée des gens. Lorsque je disais que si on ramassait toutes les pancartes, tous les slogans portés par la population, on aurait rédigé une bonne constitution et on aurait mis en place un processus inclusif de la société qui va rétablir la confiance, on aurait peut-être avancé et on aurait laissé l'ambiance se prolonger. Vous avez bien vu que toutes les franges de la société s'étaient impliquées dans le Hirak et chacun a essayé d'apporter son plus. Donc aujourd'hui, il s'agit de recréer cette dynamique. La démocratie reste une ambiance sociale. Comme l'a si bien dit Mohamed Harbi, la démocratie, c'est l'ambiance sociale. C'est-à-dire que la démocratie, c'est donner envie aux gens de s'impliquer dans la gestion de leurs propres affaires. Parce que le contraire étant que la dictature fait tout pour faire croire aux gens qu'ils ne peuvent rien faire. La dictature consiste à faire croire aux gens qu'ils ne peuvent rien, ni sur le plan individuel, ni sur le plan collectif. La démocratie, c'est tout le contraire. C'est tout faire pour donner envie aux gens individuellement ou collectivement pour réaliser des rêves. Et les rêves, c'est les espoirs, c'est les rêves, c'est des projets, c'est se sortir de ce piège du sous-développement, de ce piège qui fait que moi je suis personnellement marqué par le fait que je vois se dérouler sur le plan international des événements importants. راهي تحدث أحداث مهمة جدا قد تصنع خرائط سياسية مستقبلية على المستوى المحلي أو على المستوى الجهوي أو على المستوى العالمي. في نفس الوقت وين الاحتمالات الجيوسياسية والجيوستراتيجية في العالم خذات يعني وتيرة حدوث أحداث تتطور يوميا، ونحن ما زالت تعطى تعليمات لتوزع وجبات غذاء سخونة للتلاميذ في المدارس، والكل يعلم أن في مدارسنا لا توجد حتى المطاعم. حتى في بعض الأحيان الناس تتساءل على ماذا يتكلم المسؤول الرسمي عندما يلقي خطابات، هل يتكلمون على الجزائر أو يتكلمون على دول أخرى؟ هذا المنطق اللي يخلينا اليوم احنا بدون تهجم على أي أحد أو على أي مؤسسة نحاول أن نخلق من جديد الأمل فينا في أنفسنا وفي أنفس الناس حتى يعني تتلاحم الجهود وتتلاقى الناس في إطار هذا المسعى الكبير وهو بناء دولة القانون في إطار عدالة مستقلة. تفضل. بعد التطور الأخير الأحداث
كونسيرنون انا شوف، انا قضيه التعاطي مع الامور القانونيه في لمده تفوق على عام، كل فعل اقوم به استشير المحامي. حتى التدخلات الاعلاميه في معظم الاحيان بمجرد انني ممنوع عن لقاء صحفيين، ربما الكثير منكم يعني حاولوا الاتصال في باش نديروا اللقاءات باش نديروا، ولكن لاسباب متعلقه بالامور القانونيه في بعض الاحيان استشير يعني المحامين. ساستنفذ كل الامكانيات التي المتوفره في القانون على المستوى الوطني، ولكن هذا لا يمنع انني أتوجه إلى الرأي العام وإلى كل المؤسسات لاسترجاع حقي، ولكن أكثر من استرجاع حق هو وضع حد للتجاوزات على الآخرين. لأن اليوم هي مسألة ضمير، هي مسألة نضال، هي مسألة مستقبل. بناء دولة القانون هو وضع آليات لوضع حد لكل الخروقات، لكل التجاوزات، وخلق أجواء حتى يحس الإنسان بأنه في أمان. يعني vous êtes suivi, vous êtes poursuivi en justice, vous devez quand même sentir que vous disposez de droit, le droit à la défense. Je me présente devant un juge à la cour d'Alger, je lui dis, monsieur le juge, je ne peux pas être jugé aujourd'hui pour 3 raisons essentielles. La première, psychologiquement, je ne suis pas préparé. La deuxième, physiquement, je suis malade. Et tout le monde savait qu'à l'époque, je faisais une hypocalcémie, une paralysie faciale qui m'empêchait même pas de prononcer correctement ma parole. Et puis, j'avais insisté auprès du juge de respecter le principe qui est constitutionnel, c'est le droit à la défense. Il n'est pas normal, il n'est pas logique d'avoir une défense constituée de plus de 150 avocats, et ce jour-là, aucun n'est informé de la tenue de mon procès. Vous imaginez? Et j'avais exigé, et souvenez-vous, ça se passe au milieu, pendant les premières dispositions contre la pandémie, j'avais demandé que le procès soit reporté, tout simplement. Mais vous comprenez bien qu'au 26 septembre, je finis la peine, donc je devais être libre, et le procès s'est tenu 2 jours avant. Tout était fait justement pour que Karim Tabou ne soit pas libre. Bon, la décision, vous la connaissez, elle a défié, tout simplement. Je dis que ce procès-là a défié la loi, a défié la justice, a défié les normes les plus élémentaires du droit. Donc, bien sûr, M. Bourlaf, que je vais exploiter et explorer toutes les voies possibles qui vont mener au rétablissement, à mon rétablissement dans les droits. Merci. تفضل. بعد التطور من مغنين طريق نيوز، بعد التطور الاخير للاحداث يعني بعد التحالف المغربي الامريكي الاسرائيلي، اولا ما هي قراءتكم لهذه الاوضاع؟ وما هو موقف كريم طابو من قضيه صحراء الغربيه؟ اولا قضيه التطورات الجيوسياسيه التي قد تحدث في منطقتنا وفي مناطق عده في مناطق اخرى، لو حاولنا ان نلاحظ او نقوم بقراءه شامله لا توندونس، التوجه العام للعالم بأسره هو توجه لتكتلات سياسية اقتصادية. قلائل المناطق في العالم التي لم تتكتل ولم تخلق فضاءات مشتركة، ومن بين هذه المناطق القليلة في العالم التي لم تصل إلى مستوى خلق فضاءات مشتركة هي الشمال إفريقيا، المغرب. دونك هذا من بين. ولو رجعنا شيئا إلى الوراء إلى التاريخ لما وجدنا بأن من بين وعود الثورة التحريرية، وعود الثورة التحريرية هي 3.
الوعد الأول هو الاستقلال، الوعد الثاني هي بناء دولة اجتماعية ديمقراطية، الوعد الثالث هو بناء مغرب ديمقراطي للشعوب. كيف بعمالقة السياسة تحت الاستعمار وكانت تفكر على بناء مغرب مشترك، فضاء مشترك، لو قمنا بعمل في هذا الاتجاه لما وصلنا إلى بناء فضاء تصبح فيه الحدود لا معنى لها. عندما يكون الفضاء مشترك مفتوح لا معنى للحدود. دونك قضية الحدود تصبح قضية ثانوية لا معنى لها، والدليل أن مجموعات وأقطاب وتكتلات في العالم في بعض الأحيان حدثت أحداث خاصة، وبمجرد أن الحدود كانت مفتوحة على الصعيد السياسي والاقتصادي سمحت بهذه المجتمعات أنها تعيش ظروف طبيعية. أعطي مثال بسيط. Quand il y a eu le volcan d'Islande qui a repris l'activité, le volcan d'Islande a émis dans le ciel des fumées qui empêchaient la navigation aérienne, le transport aérien. Des milliers de vols ont été annulés. Des sociétés de transport étaient sur le point de déposer leur bilan à cause des pertes énormes. Mais dès lors que les frontières terrestres étaient ouvertes, l'économie donc a récupéré une grande partie des pertes qu'on aurait pu enregistrer au niveau des transports aériens. Il a été récupéré par les voies des transports. C'est un exemple. Et قضية خلق فضاءات، المشكل نحن نعاني من فضاءات تنسيق ديكتاتوري أمني تام، لا توجد حدود لمنع الشعوب الوصول إلى الديمقراطية، لا توجد حدود ولا توجد أي مشكلة. هناك تفاهم تام، تنسيق تام بين كل الأنظمة لجعل بهذه الشعوب تعيش تحت الخوف وتحت الظلم. ولكن باش يكون تفتح على مستوى الشعوب حتى تلتقي النخب السياسية، حتى تلتقي النخب الإعلامية، النخب الجامعية، لو كانت الحدود مفتوحة يسهل على أي أستاذ جامعي من بجاية أنه يلقي محاضرة في جامعة الرباط ولا في جامعة تونس. العكس صحيح. الإعلامي، السياسي، المثقف، الشباب يكون بناء فكر سياسي اجتماعي على هذا المستوى. إذن هذه القضية أكيد أن فتح الحدود، بناء فضاء مشترك يسمح يعني جعل بقضية الحدود قضية هامشية. أما العوامل الجيوسياسية أو التكتلات، أنا أظن بأن اليوم العالم يفرض قاعدة بسيطة في العلاقات الدولية، نقولها بالعامية ببساطة. اليوم في العالم يا إما أنت دولة قوية بقوة مؤسسات تاعك، بشرعية مؤسسات تاعك، بقوة الجبهة الداخلية، بوجود أحزاب، بوجود مراكز بحوث، بوجود مراكز استشرافية، بوجود جامعة قوية، بوجود أحزاب قوية، بوجود مجتمع مدني قوي. بالعامية العالم يعمل معك. عندما تكون الأنظمة ضعيفة، ليست لها جبهة داخلية، مرفوضة من الشعوب، لا تتمتع بالشرعية، يخدموا بك، ما يخدموش معك، يخدموا بك، يعمل بك. دونك حنا نختار أننا نكون لعبة للتاريخ وتلعب بنا كلعب للتاريخ، أو نكون في مواقع أننا نشارك ونناضل وتكون لنا كلمة على كل الأصعدة. إذن على هذا المستوى أظن بأن بناء
مغرب ديمقراطي تسود فيه الحريات ويكون يعني مبني على تعايش النخب السياسية على المستوى هذه الدول، هذا قد يكون من بين الأمور اللي تمنع هذه المنطقة أنها تزول وتذهب متفرقة إلى تكتلات قد تهلك هذه المنطقة. شكرا. مجد. Je voudrais poser deux questions. La première concernant les développements des deux affaires en justice. Donc, la dernière décision du tribunal de Pléa, donc est-ce qu'il y a eu un appel? La deuxième, ça concerne la décision de la Cour suprême qui a annulé le jugement de la Cour d'Alger. Donc, on aimerait bien comprendre quels seront les développements de cette affaire. La deuxième question concerne le dernier discours de Tebboune qui confirme que le pouvoir est en train de dérouler sa feuille de route, donc prépare des élections locales et législatives anticipées. Donc, on aimerait bien avoir votre avis sur ce. Merci. Je vais commencer par la dernière et je laisse Tawfiq à répondre sur la première. En tout cas, parlant de feuille de route, malheureusement, le pays est en panne. Et on ne voit ni feuille de route, ni travail concret qui rend espoir aux Algériens. La feuille كاينة, la route ما كانش. احنا كي للأسف وسي با بيردو سي با بيردو يعني نتأسف ظرفيا انه هذاك الزخم هذاك التجنيد اللي كان تاريخي ابهر العالم تاع الحراك، من المفروض ان هذيك الديناميكيه اللي صنعت تاريخ حتى ولو كان ظرفي للشعب الجزائري اللي يبين بانه قادر انه يصنع التاريخ في هذا السياق، من المفروض ان التحول السياسي يكون يليق لهذا الطموح، أنه يكون تغيير سياسي في الممارسات، في قيام دولة القانون، في تنظيم انتخابات نزيهة، وفي قيام نقاش عام في المجتمع. بغير الدول الديكتاتورية لم أرى دولة قامت بالتعديل بهذا عدد المرات الدساتير. والدستور الأخير أنتم تعرفوا باللي لم يكن النقاش ولا على المستوى المجتمع ولا على المستوى النخب. أنت تتساءل كيف في دولة الناس تقوم بصياغة أول قانون اللي راح تتكى عليه هذيك الدولة وهو الدستور، لم يشارك أحد ولم يكن محل نقاش في المجتمع ولم يكن محل جدل في المجتمع، بالعكس. والدليل أنه الدستور خلانا في وضعية لا يفسرها الدستور وحده، بل نفسرها سياسيا، أن الجزائر راهي معطلة سياسيا، الجزائر معطلة، والسبيل الوحيد هو الخروج نهائيا من سياسة الأكاذيب، من سياسة الترقيع، والقبول بوجود إرادة شعب، بوجود شعب وبوجود إرادة شعب، وهذا الشعب خرج بالملايين بأغلبية الجزائريين، حتى يعني نحترموا الأقلية التي قد شاركت في الانتخابات الرئاسية، الأقلية التي شاركت في التعديل الدستوري أو في الاستفتاء الدستوري، ولكن أغلبية الناس وهي ملايين لم تشارك في الانتخابات الرئاسية، يعني كأنها لم تزكي الانتخابات الرئاسية، لم تشارك في الاستفتاء. إذن هذه الأغلبية هي التي يجب أن نجد لها فضاء ونسمع لها ونذهب مباشرة إلى تغيير سياسي سلمي. والدليل أنه الجزائريين قدموا ضمانتين
deux garanties que ce peuple a données et ne cédera jamais sur ces deux garanties. La première, le caractère pacifique. La deuxième, c'est l'unité du peuple et l'unité du pays. Où est-ce que vous allez trouver? C'est-à-dire que les garanties sont là, il suffit juste d'aller de l'avant, d'avoir le courage, de se dire que je suis dépassé par le temps, je suis dépassé par les espoirs d'un peuple qui est quand je vois se passer dans le monde, dans des pays, des débats sur l'économie solidaire, l'énergie renouvelable, les recherches atomiques, les questions qui relèvent du climat. Et nous, on est encore en train de parler de وجبات غذاء سخونة للتلاميذ في المدارس. Ça pose un problème de temps, d'espace. Est-ce que nous ne vivons pas dans une autre planète? Est-ce que nous ne vivons pas dans une ère de temps qu'on n'arrive pas à situer dans l'espace et dans le temps? Donc, je pense que les Algériens, ils ont été sereins, ils ont été responsables, ils ont été pacifiques, ils ont été démocratiques. On a vu un Hirak qui a été une équation qui a regroupé toutes les équations des gens. Le Hirak qui a posé des règles du jeu qui sont simples, travaillant ensemble dans un cadre unitaire, d'une manière pacifique, pour construire un état de droit, consacrer la justice indépendante, mettant en place un mécanisme démocratique, ونتنافسوا في الأفكار. هذا هو l'esprit général de ce Hirak. Et dans tout ça, il y a des gens qui viennent avec des coups de force, organiser des élections, imposer une représentation politique et sociale à travers un faux dialogue, de fausses élections et pour de fausses solutions, c'est clair. Donc, nécessité de se sortir de ce piège. Pour les questions du droit, je laisse quand même Tawfiq répondre sur ces questions. Merci. نوضح فقط حول السؤال اللي تفضلت به انه فيه ملفين او متابعتين وكل ملف عنده جهه قضائيه اللي فصلت فيه. الملف الاول طبعا يتعلق بمحكمه القليعه اللي صدر مؤخرا حكم في 7 ديسمبر 2020 وحنا بطبيعه الحال راح نمارسوا حقنا في الطعن عن طريق استئنافه امام مجلس قضاء في بازا لسبب بسيط لان المناضل السياسي كريم طابو يحتج ببراءته. اما الملف الثاني والذي صدر بشانه حكم عن محكمه سيدي محمد تم استئنافه طبعا وين صدر قرار امام مجلس قضاء رويسو اللي قضى بتأييد الحكم مع رفع العقوبه لسنه. نذكر فقط انه القرار كان فيه طعن بالنقض امام المحكمه العليا ولكن الى حد الساعه ليس هناك اي قرار من المحكمه العليا اللي يفصل بطبيعه الحال بالطعن. اما فيما يخص قرار غرفه الاتهام الذي افرج عنه نذكر فقط ونطلع الراي العام على انه القانون لا يسمح لنا بالطعن فيه امام المحكمه العليا لانه يتعلق الامر بالحبس المؤقت والرقابه القضائيه. اذن هذه الاجراءات الخاصه بالقرارات الصادره عن العداله. تفضلوا. Allez-y, تفضل سامي. Dans votre première lecture de votre conférence, vous avez parlé de transition, de développement, de tout ça. Donc, vous voudrais bien savoir quelle est votre vision de cette transition démocratique, comment vous la concevez. Il y a certains qui disent passer par des présidentielles, assemblée constituante, processus constituant, conférence nationale, ou est-ce que votre organisation pense à autre chose, à une autre perspective? Dans cette transition démocratique aussi, il y a d'autres pôles, si j'ose dire, c'est-à-dire qui parlent, je fais allusion au PAD, je fais allusion entre autres, c'est-à-dire qu'il y a de nouvelles entités qui sont créées, où par exemple l'UDS, votre organisation, n'est pas impliquée. Est-ce qu'il y a des réserves? Non. Est-ce qu'à l'avenir, on va s'attendre à d'autres initiatives qui regroupent peut-être au-delà de ce qui existe aujourd'hui? Merci. En tout cas,
un des reproches importants qui est fait à l'opposition en Algérie depuis de longues années par le pouvoir, mais également par des partenaires étrangers. Le reproche est que l'opposition n'est jamais arrivée à mettre en place une alternative, un processus de changement qui soit capable de mobiliser la population. À un certain moment, c'était relativement vrai. Il y a tellement de divisions, tellement de distance des uns des autres qu'il y a eu plusieurs oppositions en fait. Il n'y a pas eu une opposition telle que nous l'imaginons comme étant un corps uni, des idées unies dans une approche acceptée de tous. Non, il y a eu des oppositions. Il y a eu même des oppositions à l'opposition. Hein. Vous connaissez bien, le pouvoir, on a tellement manipulé qu'il a créé sa propre opposition, il a créé l'opposition à la vraie opposition. Après, c'est مشهد سياسي مشوه. C'est vraiment un espace politique qui est complètement déformé. On se retrouve avec, et la preuve est que il y a combien de partis politiques, mais quand le Hirak s'est déclenché, ben, les partis politiques n'étaient pas là. Parce que, au fait, il y a plusieurs facteurs qui sont objectifs, mais il y a également des facteurs sur lesquels nous allons porter nous-mêmes la responsabilité. Le pays, c'est vrai, a traversé une décennie de violence. Il a laissé des séquelles, il a laissé des conséquences derrière. Le pays a vécu une logique sécuritaire, donc il a laissé dans la société ou dans les partis politiques les réflexes sécuritaires. Le pays a été soumis à des épreuves politiques, économiques, sociales difficiles. Les gens ont vécu ces difficultés. Donc, pour espérer très vite qu'il y ait une dynamique d'action, de débat qui soit positive, les traumatismes sont très profonds. Donc, nécessité de faire un effort de pédagogie politique important. La deuxième est que rien ne peut se faire sans le peuple. On est bien d'accord. Parce que par le passé, certains avaient cru que les alliances avec des segments du pouvoir pouvaient être des solutions. D'autres avaient même misé sur la logique de clan, les luttes de clan. Pendant que certains avaient cru à la possibilité de réformer le système de l'intérieur. Il y a des partis qui ont participé au gouvernement, qui ont participé aux élections, qui ont été avec le pouvoir. Et en fait, il a fallu toutes ces expériences. Nous n'allons pas attaquer ni les uns ni les autres, mais il a fallu toutes ces expériences pour que le peuple arrive à la conclusion que finalement, ni changement de l'intérieur, ni changement par une quelconque alliance avec le pouvoir ou avec une partie du pouvoir ne peut réaliser cet impératif, ce rêve, cet espoir des Algériens qui est la mise en place d'un état de droit. Donc, sur ça, je pense que si nous créons les conditions pour que les Algériens se sentiront concernés, impliqués, les instruments importent peu. On peut, effectivement, dans le débat, parce que d'abord, il faut créer les conditions d'un débat. Même entre ceux qui défendent deux idées différentes, si on ne crée pas les conditions d'un débat apaisé, ils vont devenir des adversaires. Ils vont devenir, voire des ennemis. Et le pouvoir, justement, quand il a vu que le Hirak a été capable de créer al-Fada al-Jami' وخلق هذا الفضاء ليمكن كل جزائري أنه يأتي بأفكاره ويصرح بها في إطار الحراك، والحراك جامع لكل الناس ويطلب التغيير، ويعني المطالب كانت جامعة: قيام دولة القانون، العدالة مستقلة، ووضع آلية ديمقراطية تمكن بتكريس سيادة الشعب. هذه في إطار بيان سور قواعد اللعبة يقبلها الجميع. كي تكون قواعد اللعبة محطوطة وقبلناها جميعا، كل واحد فينا
يدافع على أفكاره. أنا من بين الناس اللي يدافع عن فكرة أن تكون قواعد اللعبة مقبولة من الجميع، أن لا يكون إقصاء، أن تكون الضمانات للديمقراطية وللطابع الجمهوري للدولة، ثم الباقي هي منافسات سياسية. ونحطوا الثقة في الشعب. كاين بزاف عندهم فكر وصائي على الشعب، كأن الشعب هذا ما يعرفش. هذه العقلية موجودة في مجموعات من نخب ومجموعات مرتبطة بالنظام، يقول لك الحراك ويقول لك كذا كذا، وبصح عطابو اسكو اون بو. نعم، لو كان نمدوا كل آليات الديمقراطية ونجتهدوا في قيام ضوابط سياسية مقبولة من طرف الجميع، سنذهب إلى صياغة دستور يكون منبثق حقا من إرادة الشعب. كيف بالشعب رفع بكل هذه اللافتات، بكل هذه المطالب، بكل هذه احنا كشباب انت تريح في الموقع تاعك على التواصل الاجتماعي، تقرأ يوميا ابتكار، مقالات، امور اللي راه يبدع بها الشاب الجزائري. كل هذه الطاقه علاش تروح في طريق مسدود؟ علاش نوجهوها في طريق مسدود؟ كان عندنا امكانيه عندنا إمكانية أن هذه الطاقة توجه أحسن توجيه، ويكون يعني استغلال أفضل لهذه الطاقة ولكل النخب في إطار بناء دولة قوية، وفي إطار بناء قواعد ديمقراطية. ولا تتفكروا في بداية الحراك، دابور كاين في وسط الحراك حراكين: حراك الطلبة والجامعة وحراك الجمعة. بين بصورة طبيعية كانت تقام لقاءات ونقاشات في الجامعة، ويوم الجمعة يأتي الشعب بملايين يرفع شعارات تمت تداولها وتمت دراستها وتمت يعني مناقشتها في الجامعة بين الطلبة والأساتذة والنخب والحقوقيين يعني كل الفضاء كان مفتوح للإبداع ولحمل رسالة سياسية يعني جامعة. وهذا يعني أظن بأن الآليات قد تكون مسألة تقنية، لأن خلق أجواء وخلق فضاءات لتسمح للجميع أنه يشارك في التغيير وفي بناء نقاش وفكر سياسي. أظن بأننا نحن في الجزائر عندنا كل الطاقات للخروج في المدى القصير من هذه الأزمة التي في مظاهرها هي أزمة عميقة بكل الجوانب، ولكن بإرادة وفتح المجال للطاقة الشبانية الموجودة سواء في الجزائر أو في النخب الجزائرية الموجودة في الخارج. لو مكننا هذه الطاقة بالمساهمة والمشاركة في مسار سياسي، أكيد أننا في فترة وجيزة سنصل إلى بناء دولة القانون، وسنصل إلى بناء اقتصاد قوي، وسنصل إلى بناء دولة ترقى إلى مستوى التضحيات ومستوى طموح الشعب الجزائري. تفضل. Zohar Abdelkane pour Radio 1. Vous avez évoqué un pays en panne. Donc, ma première question, j'ai 2 ou 3 questions dans l'ordre. Ma première question est quelle lecture faites-vous suite donc à cette vacance institutionnelle et présidentielle avec la réapparition inopinée du Tibboune? Donc, quelle lecture faites-vous de cette réapparition et dans les conditions dans lesquelles elle s'est déroulée? C'est-à-dire que le Tibboune ne s'est pas adressé via les canaux officiels, mais via les réseaux sociaux. Ça, c'est la première question. Donc, qui dénoterait? Est-ce que selon vous, cela dénote justement d'un clivage au sein du pouvoir?
Autre question. Aujourd'hui, il y a des voix qui s'élèvent en fait, pour revendiquer une transition, à l'instar de Nekez, qui, au fond de sa prison, appelle donc à une phase de transition et dans laquelle serait associée l'institution militaire. Donc, pour vous, est-ce que l'institution militaire est une partie prenante dans ce processus à venir de changement, puisque là, justement, il y a quelques minutes, vous disiez qu'en fait, c'est surtout sur le peuple qu'il faut s'articuler. Mais est-ce qu'il n'y aurait pas des pans de ce pouvoir qui seraient à même de jouer un rôle? Et ma dernière question, c'est par rapport à NIDA 22. Vous avez été signataire de cet appel. Est-ce que vous inscrivez donc aujourd'hui votre action? D'abord, est-ce que votre implication dans NIDA 22 est à titre personnel, c'est Karim Taboul, le militant, ou c'est l'UDS en tant que quantité politique? Et donc, comment vous... est-ce que toute votre démarche aujourd'hui, on pourrait peut-être penser qu'elle s'inscrit dans cette démarche-là de NIDA 22? شكرا. احنا قضية نداء 22 أو مبادرات أخرى، جاءت نداء 22 في ظل فراغ، وفي كل الظروف عندما تأتي أي مبادرة تحيي النقاش وتحيي التشاور وتخلق فضاء نباركها ونشارك فيها. أي فضاء، لأن العكس هو أن تتسحر الأمور ويعم الغموض وتخلق طبيعيا الفضاء أوسع إلى المناورة والمقايضة والأمور التي عرفناها عن ممارسة السلطة. إذن أي فضاء ينشأ هدفه هو خلق فضاء للنقاش، احنا نشارك فيه. ولكن أكيد أنني شاركت شخصيا بصفة شخصية في نداء 22. في بعض الأحيان أختلف مع بعض النشطاء الموجودين في نداء 22. أنا في وجهة نظري كل الفضاءات التي تسمح بالمناضل والناس أنها تشارك في النقاش مليحة. لازم تكون ضوابط نتنازل على كل شيء بيننا ولا نتنازل ولا على شيء مع السلطة. نتنازل على كل شيء بيننا ولا نتنازل ولا على شيء مع السلطة، لأن ما نطلبه غير قابل للتنازل، هو قيام دولة القانون وعدالة مستقلة. واش تتنازل على دولة القانون؟ واش تتنازل على قيام عدالة مستقلة؟ أما قضية الآليات، الناس في بعض الأحيان تخلط بين الأفكار والآليات. الآليات يجب أنها تخضع إلى قواعد ديمقراطية مقبولة من الجميع. قضية المرحلة الانتقالية، عمل النظام أنه يصبح مصطلح الانتقال يخيف الناس. احنا نتذكروا يا جماعة الخير عندما خرج الشعب الجزائري في 16 فيفري في خراطة، ثم 17 في خنجلة، ثم 22 على المستوى الوطني، قيل لنا أننا مغربين، قيل لنا أننا أعداء الوطن، قيل لنا أننا نريد فرض مرحلة انتقالية، والأجوبة أو الحلول هي حلول دستورية. وبعض الأطراف ذهبت إلى طرح مسألة تطبيق المادة 102. هذه في وقت بوتفليقة. بالرغم من نزول ملايين الجزائريين إلى الشارع، بقي بوتفليقة ومتابعين بوتفليقة مصرين على العهد الخامس. Il a fallu que le peuple se mobilise encore plus. مي الشعب كي تجند مش قضية العهد الخامسة، هو طلاق معلن مع نظام سياسي الذي خلى بوتفليقة حكم الجزائر 20 سنة.
لأن قبل بوتفليقة والذي أتى ببوتفليقة هو نفس النظام الذي زور الانتخابات في 95 في 96 في 97. هذا كل شيء قبل ما تجيء بوتفليقة. اليوم نفس النظام قد يبدل، قد يغير بعض الواجهة يرقحها ويزينها، ولكن بدون الذهاب إلى فتح آفاق حقيقية لبناء ديمقراطية ولبناء دولة القانون غير ممكن. من غير ممكن أننا إذا قضية المرحلة الانتقالية، الجزائر راهي في مرحلة انتقالية منذ 62 لليوم، مازال ما خلصتش المرحلة الانتقالية. الفرق الوحيد هو أن من 62 لليوم النظام هو الذي سير المرحلة الانتقالية على مقاسه. أتى برئيس اللي يحب، نظم الانتخابات كما يحب، قام بكتابة الدساتير كما حب. حتى لليوم ما زالت لم تكرس إلى يومنا هذا منذ 62 مبدأ أن السلطة للشعب. وقتاش وشنا هو الدستور؟ كل الدساتير الجزائرية، سواء دستور 63 الذي كتب في قاعة سينما، أو ميثاق 76 ميثاق الدستور الذي فرض في منطق الحزب الواحد، أو دستور 89 الذي حتى ولو فتح شيئا ما على حق إنشاء أحزاب أو جمعيات ذات الطابع السياسي أو يعني فضاءات إعلامية وفضاءات سياسية، ولكن النظام لم يقبل يعني مواصلة مسار التغيير حتى قيام دولة القانون. حدثت انقلابات، حدثت خروقات، حدثت تضييقات، حدثت توقيفات إلى آخره. ثم 96 أتى رئيس دولة اللي هو جنرال زروال، رئيس دولة، قائد أركان، قائد القوات المسلحة، وزير الدفاع، ويترشح للانتخابات. أنت واش تدير معه؟ تقدرش. جاز الرئيس، جاء رئيس دولة وفرض الدستور تاعو، وكملنا في هذاك الوتيرة. في 97 حدثت انتخابات التزوير فيها لم يعرف في تاريخ التزويرات السياسية، التزويرات الانتخابية. بعد خرجت انبثقت من كل هذه التزويرات تمثيل سياسي اجتماعي نقابي مزور. الناس اللي تهدر اليوم على أغلبية في البرلمان مثلا، هل تمثل أغلبية الشعب الجزائري؟ تمثل أغلبية المقاعد في البرلمان. هي قضية عدد الكراسي التي يعني تحكمها، ولكن في حقيقة الأمر الشعب الجزائري بالملايين خرج للشارع، لم يعترف حتى بهذه الأغلبيات الموجودة على هذه الأصعدة. والدليل حتى في قضية الدستور كان من المفروض أنه صياغة القانون الأول للدولة وهو الدستور أنه الشعب يشارك ويحس بأنه معني. احنا شفنا باللي حتى الأرقام الرسمية هي أقلية الأقليات التي شاركت في استفتاء الدستور. إذن اليوم نحن ما زلنا في أزمة، لم نخرج من أزمة، والقضية مش قضية شخص. أكيد أن وهذه جزئية أنا لا أعطي لها الأهمية يعني القصوى، ولكن أذكر أن بعد انتخاب تبون من أقلية الجزائريين، لأن الأغلبية لم تنتخبه رئيس للدولة الجزائرية. أول بيان ولا ثاني بيان الذي صدر عن رئاسة الجمهورية هو أن الإعلام والتواصل سيتم عبر القنوات الرسمية. Il y a eu une mise en demeure, il y a eu un communiqué. تم تنصيب ناطق رسمي باسم الرئاسة، وخرج بيان عن الرئاسة يقول للإعلام من اليوم فصاعدا أي واحد فيكم يصرح بمعلومة ما غير موثوقة لم تأتي من مؤسسات رسمية كأنه قام بفعل بجرم أو بفعل مخالف للقانون. ثم تأتي نفس المؤسسة وتقوم بعكس
ما صرحت به مسبقا. إذا اليوم هذه التفاصيل نحن لا ندخل في هذه التفاصيل، لأن الأزمة أعمق وأكبر من أننا ندخل في تفاصيل يعني في جزئيات الإعلام. اليوم الجزائر في أزمة سياسية، اليوم الجزائر في أزمة وجود، والمخرج الوحيد هو إعطاء ووضع الثقة في الشعب الجزائري وفتح المجال لتعبير الجزائريين، كل الجزائريين بكل يعني أفكارهم، حتى نمكن في إطار مسار سياسي جامع نصل إلى يعني تكريس بناء دولة القانون. وأنا شخصيا كمناضل أي مبادرة سياسية تثري النقاش أظن لازم نعاملوها كأنها فكرة سياسية ونناقشوا فيها. ما كان حتى مانع، ما كانش حتى مانع، حتى ولو تكتلت شخصيات أو تكتلت مجموعات. المهم أن النخب السياسية اليوم لها مسؤولية تاريخية أمام الشعب وأمام التاريخ، أنها تقوم بصياغة سياسية لطموح شعب بأكمله. الشعب مدلنا الأمانة، الشعب حمل لنا المسؤولية. اليوم يا إما نكونوا على هذا المستوى ويعني نفرضوا على أنفسنا احترام هذا المطلب بكل يعني صدق وبكل إخلاص، ونمشيو للقدام من أجل يعني الوصول إلى مطالب الشعب، يا إما نكملوا في المناورات وما يشبه ذلك، وستتأزم الأمور أكثر. تفضلي يا أستاذ. أعود إلى الصحة الغربية، ما هو تعليقك حول اعتراف ترامب بسيادة المغرب على الصحراء الغربية؟ أنا قضية الصحراء الغربية عندي شقين في القضية. الشق الأول هو أن هذا الملف بكل أبعاده التاريخية الإنسانية السياسية أو تحت أيادي مؤسسات دولية بما فيها الهيئة الأمم المتحدة. أظن بأن من واجب أي إنسان سواء كان في المعارضة أو في غير المعارضة، كان جامعة أو إعلامي أو سياسي، أنه يشارك في إعطاء كل الحظ إلى أن تكون المعالجة في إطار في هذا الإطار وبكل سلمية، حتى لا تنزلق الأمور إلى ما يحدث في مناطق عدة في العالم. الشق الثاني هو على المستوى الفكرة الشخصية. أنا أظن بأن قيام والعمل من أجل خلق فضاء لهذه المنطقة، ويكون فضاء ديمقراطي يخضع لمبادئ ديمقراطية، وهذا يبدأ بتحرر الشعوب من الأنظمة الفاسدة في هذه المنطقة، حتى نؤسس لفضاء يجعل بقضية الحدود مشكلة يعني لا معنى لها. لأن لو خلقنا هذا الفضاء، لو يعني عملنا من أجل فتح الحدود بين كل هذه الدول في إطار ديمقراطي وفي إطار تحرر الشعوب، أظن بأن قضية الحدود تصبح قضية لا معنى لها. إذن قيام la mise en place d'un ensemble dans la région qui soit un ensemble démocratique, qui soit fondé sur les principes de l'intégration, va faire de sorte à ce que les frontières deviennent un problème futile. Pour moi, si on arrive à créer les conditions باش تكون تحرر كل الشعوب من هذه الأنظمة الاستبدادية في كل هذه المنطقة، أظن بأن قد تكون عوامل يعني تخلق ظروف جديدة، جو جديد بين الشباب كل هذه المنطقة، حتى يؤسس إلى فضاء واسع مفتوح يخلق يعني هذا الجو من التعايش، ويمكن هذه الشعوب من الخروج من الأزمات. إذن على الصعيد القانوني الإنساني المسألة
مدروسة على مستوى المؤسسات. على الصعيد يعني التوجه الفكري تاعنا هو أنه هذه المنطقة يجب أن تخلق فيها ديناميكية جديدة للشعوب وللشباب تحرر هذه الشعوب من الاستبداد والأنظمة القمعية. ولكن منا نشكركم بزاف بارك الله فيكم، يعطيكم صحة، إلى فرصة أخرى إن شاء الله.